مہمان آئے اساں آیا تعارف کرائے وہ اساں تعارف کرائے اچ شریف جے تعارف کرائے تعارف کرائیں سبحان اللہ جی اسی اونچیاں ساڈی ذات وی اونچی اساں وچ اونچیاں دے رہنی ہاں اساں اونچا آیوں اساں دی ذات اونچی آ اساں اونچے شریف میں رہوں اواں کا سے مت کے اسی اونچیاں ساڈی ذات وی اونچی اساں وچ اونچیاں دے رہنی ہاں عقل ہوئی تو رمز پہ جانی اسی مڑ مڑ کے تینوں نہیں ہاں بابا بلے شان تلا جواب دنو سائیں باقی ہماری ذات بھی بھلیا ہمارا جو شہر بھی بھلوا ہمارا بھی بھلا آئو ہر اساں جی اساں جو تعارف ہی آ جبے تو اسی قصوری ساڈی ذات بھی قصوری اساں قصور دے رہنی ہاں اساں قصوری ہے اساں گواری ہے اسو بابا بولے ساجاد تے تو اسی قصوری ساڈی ذات بھی قصوری اساں وچ قصور دے عقل ہوئی تو رمز پہ جانی اساں مڑ مڑ کے تینوں کہنی ہاں ساج موجہ دوستو ایڈی عاجزی انتصاری بیٹا اسے فرمائے تو سب سہاگنوں سبن گچنہار سب سہاگنوں سبن گچنہار ملن لائے محبوبن دے وڈا کیوں سنگھار پر ڈھول ڈھولی دے دھار ہٹھایوں ہلن ہلے سب سہاگنوں سبن گچن حسر ملن لائے محبوبن دے وڈا کیوں بسر پر ڈھول ڈھولی دے دھر ہٹھایوں ہلن ہلے دوستو پنج وقت نماز پڑھی کچھ روزہ رکھا تو مانو چوندا وہی ولو بزرگ پان پان کے بعد آئے مانو ولو بزرگ بزرگ جو منظر کرے رگو نماز پڑھے دل تے ہو ڈاکٹر اقبال سے بزرگ اقبال سبحان اللہ فرمائے تو بات سجدوں کی نہیں خلوص نیت کی ہوتی ہے اقبال اکثر لوگ خالی ہاتھ لوٹ آتے ہیں ہر نماز کے بعد نماز اب پڑھنا تھا سجدہ پڑھنا تھا روزہ رکھنا تھا مسلمان کرتا خالی ہاتھ موٹے ہو اب ہے نا نبی صحیح حدیث انما الاعمال بالنیات عمل جو دار و مدار نیت کے مطلب ڈاکٹر صاحب ساتھ ہوئے تو بات سجدوں کی نہیں خلوص نیت کی ہوتی ہے اقبال اکثر لوگ خالی ہاتھ لوٹ آتے ہیں ہر
تمہیں تو بس دنیا ہی بتا کرتی ہے. بھائی نا اساں تکبیر اللہ مانو ॾिसंद वॾो बुज़ुर्ग आहे पर सोच वञा असां कयूं सुबुह जो कुकड़नि जी रेर ते वञणो आहे सुबुह जो फलाणो कमु करणो आहे सुबुह जो फलाणो असां सजाए न सजदे इश्क हो तो इबादत में मजा है खालिस तुम्हें तो बस दुनिया ही बता करती है. لوگ کہتے ہیں کہ صرف فرض ادا کرنا ہے ایسے لگتا ہے کہ کوئی قرض لیا ہو رب سے. یہ ڈاکٹر ڈاڈو پیارو بول سے ہوا تو تیرے سجدے کہیں تجھے کافر دار کرتے سجدہ دوارا تو کے کافر نال گدے ارے تیرے سجدے کہیں تجھے کافر کرتے اقبال ارے تم جھکتا کہیں اور ہے اور سوچتا کہیں اور ہے تم جھکتا کہیں اور ہے سوچتا کہیں اور ہے. بھیٹائی سے کہاں سبحان اللہ سبحان اللہ فرمائے تو سجدو سمیت جنی پر خبری جی سجدہ بلے انہیں کر دے کہ پرین کے سنان اب آئے نا ولایت ملنے کا معمولی گالا تھا جمعہ اٹھنی نماز پڑھے ولی تھی یہ تھوڑی فرمائے تو سجدو سمیت جنی پر خبری جی باقی مسجد مانا گتایا سائیں غلام فرید جو سبحان اللہ واہ غلام فرید کوٹ بدوا سائیں کے جا رہے تو مجھا دوستو عاشق رسول عبادت یہ کجے سائیں پنجے گھر کھانا اللہ جی یاد تو یہ نتو جو پنجو جسم پنجی جان رب جے حوالے کرے بیان رن میں اچھی ویٹھو اترے قدر رب جی یاد میں ویٹھو جو متھاں واری ہوئی سائیں جے متھے تاں واری متھے تاں تو مجھا دوستو سائیں جے متھے تے کچھ کانگ اچھی ویٹھو کانگ جو کم ہوندو تو جتے مٹی جی کا ڈبر سامان ہوتے چویندا تو ٹھونگی نہ ہوائی ہے یہ اللہ جو کامل بانو رب جے عشق میں جو ویٹھو تو وہی ہے واہ وری مٹھو وری سائیں جو متھو ڈھک ڈھک کانگ اڈامی آیا اتی اچھی جو ویٹھا تو کانگ جی ڈبر تھی ہکڑو کانگ جی سائیں جے متھے دا ویٹھو ٹھونگیو مٹی جو ہلائی ریزی جو ہلائی سائیں جو متھو ظاہر کانگ ٹھونگو ہے تو گوشت ظاہر ہے کانگ بے کانگ کے سر گئے آہے مٹی لائیں دے سائیں جو گوشت کھائیں دے مٹی لائیں دے گوشت کھائیں دے پر سائیں کے ادھا کا توجہ آئی پنجے رانے رب ساں نین ملائے ویٹھو پنجے رب ساں نین بھائیو ویٹھو پنجے رب جی یاد میں ویٹھو مجھا دوستو کانگر سائیں جو متھو کھاتا اتاں کا واری ہٹائے پوری باؤں کھاتا گوشت کھائی جڑے کانگر سائیں جی اکھین جی طرف ودیا اکھین میں جڑے ٹھونگا ہاں لگا تو سائیں دہاں سائیں فرمائے سبحان اللہ فرمائے تو کانگا سب تن کھایو تو کھایو چن چن ماں
جو پورا جسم کھاؤ چوندے چوندے ماس فرمائے تو کانگا سب تن کھایو تو کھایو چن چن ماس تو نئے نامت کھایو جنہیں پیار ملن کی تو کانگا پورا جسم کھاؤ اکیوں تو نہ کھاؤ ہلن کے تو چلیو ہلن نیڑن کے تو چلیو جے کہ رب دے دیدار موجہ دوستو اللہ صاحب اساں کے انن بانا دے لا رسول انن دے لا رسول اللہ جی ذات فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اے ایمان وارو اللہ جو اے انن سچن بانا گرجی انن سان دوستی رکھو انن سان یاری رکھو انن سان نی نبھائے چھاجے لا تو ای اوان کے دنیا میں بھی کم امداد سبحان قیامت وار جار اوان کے کم اے ہوڑا مانو کترو بھی اللہ اللہ کرے لیکن خدا نہ بنا اللہ وارا اللہ پاک اپنی پہچان جلا وسیلو ہوگا رب سے فرمانا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اے ایمان وارو اللہ کا جو اے جے سچا مجا بانا اساں دوستی رکھو چھا جے لا مجا دوستو دنیا میں کم ایندا دنیا میں مجا دوستو ہاں بھٹکل ہوندا رائے راستہ ہٹل ہوندا ہاں کے کھڑی ہے رب تائیں پجائیدا اللہ اللہ کرنے سے اللہ نہیں ملتا ہے وہ اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں دنیا میں دعا کے رب شامل آئندہ پر سبحان قیامت وارو جارو کھیدو الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین اللہ جی ذات کا فرماؤ جڑیں قیامت وارو جارو کھیدو الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین اتے کیر جو نتیندو ہر عزیز قریب مچ مائن یار احباب دوست سب حب کبیلا الاخلاء پردے کے کھاٹا دوست ہونا کھاٹا یار ہونا کج ہر فرمایا ہونا کوئی بھی تے کنجا دشمن بندی پوندا رب کائنات تو فرمائے اسے بھی آواز اونچا عمل بانا کم ایندا دنیا میں عوام انسان محبت کردا انہاں سے آمین بھائی دا اما کے دنیا میں بھی کمیندہ تا سبحانے قیامت وار جارے اما جو چھوٹ کا روئی تو مجھا دوستو سنو دستگیر انہاں مانا ابا کے ماں ہے انہاں مانا بلکہ انہاں جو سردار جن جی یار ہے سنے دستگیر جو شان انجا اما فاطمہ ام الخیر کے فتن مبارک پیٹ مبارک سیدنا ابو صالح جنگی دوست رحمت اللہ علیہ تعالی دستگیر جو باپا بابا شائے ابو صالح جنگی دوست انہوں نے بانا مائے جن بارے میں رب سے قرآن نہیں فرمایا اللہ جانا برکات فرمائے والذین یبیتون لربهم سجدا وقیاما اینا مجابانا جو رات نے تھی دیا کو مانو کیڑے حال میں ہونے واقع کیڑے حال میں پر ہے مجھا کامل بانا دھرات تھی مار بسانی بھائیدار کرے آواز صدا
سجن میں ہونا کدے قیام میں ہونا کدے تسبیح و تحلیل میں ہونا کدے تہجد کا پڑھنا کدے نفل پہ پڑھنا کہ نہ کہ طریقے سے ران رب ثانی نبھایو ویٹھا ہونا پکی سب بچل پر بنج صدائی لبرا ماری حسنے مامرے ہے ریم منج رہل لوگ کیوں نگو کرے ہے آجی دیو اڈرل اللہ علم پچل کدے سنی سکھن مانیو سیدنا ابو صالح جنگی دوست محمد اللہ علیہ تعالیٰ انہن بانن آئے رات جڑے تھی دی انہا دوست سمجھی نماز پڑھی اللہ جی یاد نہیں ویندو پوری رات گزری بھی ہوئی پوری رات رب جی یاد جڑے سنو دستگیر پیر جو پیر روشن ضمیر محبوب سبحانی شہباز لا مکانی قندیل نورانی غوث سمدانی جنہیں اماں فاطمہ ام الخیر دستگیر کی اماں نے پیٹ میں آئے بطن مبارک میں آئے شق میں انور میں آئے مجھا دوستو ان رات سیدنا ابو صالح جنگی دوست رحمت اللہ علیہ تعالیٰ سومنی نماز پڑھی اللہ جی یاد ذکر بیٹھو تو سائیں میں دستور ہوں دو کہ آج کے پنجابی والے فرمائے سبحان اللہ برات سندھیا کو ماما کے کیڑے حالات کے کیڑے کے جوان ہوندا کہ چوری نہیں ہوندا کہ شراب نوشی میں زنان کے پتن کے ڈکیٹین میں اللہ ہمارا جن کے بارے میں رب سے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما اینا مجھا بانا جو رات سندھیا تھے اچھی مارم پسانی کدے ہمارے صدا سجدن میں ہوندا کدے قیام میں ہوندا کدے تسبیح و تحلیل میں ہوندا کدے تہجد پہ پڑھنا کے طریقے سے رب پسانی نبھائے رات پوے تو بے دردانوں نیند پیاری آئے ہوں دو آئے ہوں دو رات پوے تو بے دردانوں نیند پیاری آوے پر درد مردانوں تانگ سجن دی چھتیاں جگاوے کہ رسول اللہ جو عشق ہوندو اللہ جی یاد ہوندی نند نہ جانا کہ سندھی آرے آج کر رہی فرمایا تو سبحان اللہ فرمایا تو آدھی رات اٹھی پکھی اللہ لمن آدھی رات اٹھی پکھی اللہ لمن پنج مالک جو حمد پڑھ آدھی رات اٹھی پکی پکی پکاری تھا اسا انسان کے ہو اتھاری تھا پکی پکی پکاری تھا اسا انسان کے ہو اتھاری تھا کھڑو نین اسان بہاری تھا کھڑو نین اسان بہاری تھا چمن کرو ہے بوڑا کی نہ بدھن آدھی رات اٹھی پکی رات لمن آدھی رات اٹھی کہ اللہ ہمارا اجرات کی پنجرہ بچانی سیدنا ابو صالح جنگی دوست انہن بانن آئے پورے رات اللہ جی عبادت میں آیا ہاں جائے تہجد جو وقت قریب آئے تہجد جے لائے تھوڑو سمن بھی ضروری ہوندو سیدنا ابو صالح جنگی دوست رحمت اللہ علیہ خیال کہو کہ تھوڑو کچھ گھڑیوں میں آرام کیا وری تہجد جے لائے تھوڑو اللہ جو کامل بانو تو اکھ جو پورے رسول اللہ جو دیدہ او بچیاں تو اندھیوں
تکری پسند اللہ ہمارا رحیم او بچیاں اندھیوں پوریاں تکری پسند اچو روز حسن حبیبانے حجرے ہماری ڈاکٹر اقبال ہی چوے تو الٹی چال چلتے ہیں دیوان گانے الٹی چال چلتے ہیں دیوان گانے آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے واسطے سائنس جو پوری طرح رسول اللہ دیدار اہلو جو مدینے کے میر فرمایا ہے ابو صالح تو کہ ماں مصطفیٰ مبارک باد پیش کرنا ہے تو کہ مبارک دینا آیا جو تجھی گھر والی فاطمہ ام الخیر کی سید زادہ اساں جی نیانی ان جے پیٹ میں بچڑو جے کو ماں رسول اللہ جو محبوبات خدا جو ان سونے دستگیر جلال مجھا دوستو سائیں جو فرمانا سونے دستگیر جی یاری دوستو دستگیر جی کو یاری کندو آوا وہ کدے مایوس نہ تھی ان جے خزانے میں کدے کھوٹ نہیں دی یقین کرو جے کو مانو چوے اساں جے روزی میں برکت نہ آئے پریشانیاں بیماریاں تکلیف پنجے گھر میں آمد برکات نفل پڑی بغداد کے طرف 11 قدم آئے 11 قدم بغداد 11 قدم بغداد کے طرف ہلی اے اٹھے وہی مجھا دوستو نفل جو ثواب دستگیر کے دربار میں پہنچے دعا بھرے جے کام پریشانی ہوگی سب دور تھی صلاۃ پڑھو صلی اللہ کریمنا صلی اللہ پڑھو صلی اللہ شفیع سونے دستگیر تکڑو کولیو کامل ہوندو تری دری آج کا فرمائیو ہما سب دستگیر جا دیمان میں چھا تو چوے تم مجھے پیر جڑو پیر نواز تھوڑا مگر دستگیر نواز سب ملی کرے پڑھو مجھے پیر جڑو پیر نواز تھوڑا مگر دستگیر او انجی سنجی میں دھڑ جو دھڑی رگو سدڑو کدے قدم کھڑی او انجی سنجی میں دھڑ جو دھڑی رگو سدڑو کدے ست قدم کھڑی اہری ذاتو امریا ناہ جنی اہری ذاتو امریا ناہ جنی دیکھا دور دامن گرنوا اے پیتو بزو بنا گرنوا تو مجھے پیر دیرو پیر نوا در کھوڑ بڑھی بچڑو رونی رت بانی آیو آیو قادر جیلانی جیکو مرد محبوب سبحانی
کو مرد محبوب سبحانی عجب ہو سیر نوا تو مجھے پیر دیو پیر نوا پیر نوا ہو کندر سبئی ملائکہ سلام غلام نبی غلام تجھے امر رکھو نام تجھے امر رکھو نام دیکھا دور دامن گرنا مجھا دوست جن جی دامن جو حد سنے دستگیر جے دامن میں ہوں دعا ان جو دنیا میں بھی لیڑو پار آخرت میں بھی لیڑو پار ہوں دعا ایرو رب پاک ساکے مشبتا کہوا جے جو فرمانا قدمی حاضا علا رقبت کل ولی اللہ دستگیر جو اعلانا فآئیت یا بارو دستگیر جو قدم تمام ولی دے گردن دے مطلائے جدے سنے دستگیر اعلان فرمائیو اے اللہ جا ولیو اے قطبو اے غوثو مامان دستگیر جو قدم تمام ولی دے گردن دے مطلع آئے مجھا دوستو سبن ولی عرض کیو سونا دستگیر لا بل علا راسی و علا عینی اے سونا دستگیر جو قدم دے مردے میں بھی مطلع آئے اکھر دے بھی مطلع آئے مجھا دوستو سونا دستگیر جی محفل میں بیٹھا ہو خدا جو قسم ہمار بھنجی بیتا یہ سمجھو ہمار بھنجی بیا خدا دوستوں کی عاشق ہی فرمائے ساتھو فرمائے تو یاری باری جن تھی جنی جیا اے رزق میں برکت کن دے پیا او یاری باری جن تھی جنی جیا رزق میں برکت کن دے پیا پروہ پر جوڑ لگے ہو پروہ پر جوڑ لگے ہو آئیدہ دیدہ چھوڑا میر طالب مامو جو مرشد سوا سب سے دنیا جرحبر اے دستگیر دنیا جرحبر دستگیر طالب مامو جو مرشد سوا قسم خدا قیامت بیز فدا پیر فقیر طالب مامو جو مرشد سوا بڑھنے دی بیڑی پانی بولی کتب گڑو مان بڑھوری مجھا دوست دستگیر جی مریدانی پٹ اللہ سے ہکڑو عطا کیا مجھا دوست سکی پٹ ملیس اے اللہ پاک جڑے انہیں امید سے آندو پٹ دی شادی کرایا مجھا دوست صاحب لکھلتا مجھا دوست دستگیر جی سچی پکی عاشقہ سچی پکی مریدانیا سچی پکی پروانی دیوانیا مجھا دوست دستگیر جی صدقے اللہ سے ہکڑو پٹ عطا کیس اے ہمیں دربار میں عرض کیو تو مولا مکے دستگیر دے صدقے تو بچڑو دلوا پر مولا مکے ہن جو امید ہوئی زندگی میں دیکھار دے مجھا دوستو جڑے وہ وقت آئے پنج جی شادی کرانی اے ہوئی جتے ہن دے پٹ جا سسرال ہوا دریا جی کندی تے ہن کہ دریا پار کنو دریا پار کرے وہی بارہ کل وئی پٹ جی شادی کرائے اللہ اللہ امید بھی دیکھا جو سکتا وری مجھا دوستو جو گھوڑے میں چڑھی بارہ کل وچ دریا میں گھوڑو اڑی یہ لہروں سے ذریعے سمندر جو لہروں لاڈو جو ہو یاج کا فرمایا فرمت لہروں جلے وچ بیڑی ہوئی پرانی لہروں جلے وچ بیڑی ہوئی پرانی طوفان پیدا جان ہو سمانی لہروں جی
دریا جے کنارے سے بہتی ہے ہانے بیو کو وائے وسیلو تو نے اللہ جے دربار میں عرض کرے مولا دستگیر دے صدقے اولاد تو دنو اے مولا کریم امید کے دکھا رہے پر سکی لدو پٹ آئے انہیں دی کوار پوری بارات دریا میں اڑی ہوئی مولا نے جو وائے وسیلو کیرا مجھا دوستو سونے دستگیر کی بیٹی سڑے رب کے بھی عرض کرے دستگیر کی بیٹی سڑے چھاتی چوے فرمائے تیرت مجا بادشاہ جیلانی جلیل داد درگاہ حامد جا خلیل اچھی اوکی مہر وارث تھے وسیل داتا مجھے دل کے دے دلا سو زلیل ذلت کرو مزلیل رس بادشاہ بغداد کدیں ہی بھی چوے سرکار سے آدم نظر کرم خدا را میرا خالق کا سفر دو میں فقیر ہوں تمہارا سرکار غوث اعظم جھولی کو میرے بھر دو ورنہ کہے گی دنیا جھولی کو میرے بھر دو ورنہ کہے گی دنیا کہ ایسے سخی کا مقدم پھرتا ہے ہمارا سرکار غوث اعظم مجھا دوستو سنو دستگیر بغداد مالک تو اپنی مریدانی جو تاؤں مجھا دوستو بغداد جو دریا دے کنارے سے آئے سائیں جی مریدانی مجھا دوستو ہیرا حالا فقیرانا حالا رب کے لکھی ستائے دستگیر کے بھی صد کرے سنو دستگیر حاضر کھوا سنے تو مجھے مریدانی ماں تو جو دستگیر ملی بھئیو آیا دستگیر کے بھی ارضا کرے سونا تو مجھے مرشد تجھے صدقے رب کے حکڑوں کھڑو عطا کہو ان جی جنے امید رچم سب امیدوں ضائع تھی ویو اج مجھے پوری بارہات دریا میں غرق تھی ویا مجھے بھی گھڑی ویو آنے ماں کے بھی جی چھا کرا یا دعا کرو مجھے بھرائے بچے یا مجھے واپس ملے سنے دستگیر فرمائے اے مجھے مرید جانی ماں جو مجھے مرشد کامل دستگیر کلی ویو آیا آنے گھبرانا فکر نہ کر ماں جی گئے آیا آنے خود ہاتھ چھا کرا اسی کرے تو سنا مجھے بارہات دریا میں پورو گھڑی ویو جنجن رکھی گیا سنا مجھے واپس پہنچائے جو مجھا دوستو تیرن جے تیر محبوب سبحانی دلوں دستگیر دریا جے طرف مجھا دوستو ہی اشارو کریو سبن سالن جا بجل بیڑا چیلتا ہن مائی صاحبہ جو بھی بیڑو چیلتو مائی عرض کریو سنا بس دستگیر فرمایو اے مجھے مرید جانی جے کرے بس نہ کری قیامت تائیں بجل بیڑا لگندا رہن بلڑی جی میری پانی بولی پت بہکڑو پان بکوڑی مسکی میں مائی مشکم میں آئی دے جو باور بھی آئے بھی طالب مام جو مرسوا ہے دنیا جانور ہم دستگیر طالب مام جو مرسوا نیکن سان بدکار کرائی چورن ماں اب تال بھلائی کدے نیک بدکار مساگر سیدنا غوث پاک نے اعلان فرمایا قدمی ہاذا علی رکبۃ کل ولی اللہ ما دستگیر جو قدم تمام ولی جے کرتے ہیں دستگیر کی دربار میں سب ولی اچھا ولی کی محفل لگی
تو سبن ولی عرض کیو سنا لا بل علی عینی وعلی راسی سنا گردن جے مٿا نہ بلکہ اسان جے مٿے جے مٿا تماجا قدم اسان جے اکھين جے مٿا اتے ہکڑو بزرگ ویٹھو جو نالو شیخ ثنا جيڪو اٿي جي چيو ته دستگیر مجھے گردن جے مٿا تنهنجو قدم لایا پاڻ وڻ جو ولي سونے دستگیر فرمایا جے کڏهن مجھے قدم کي نٿو مڃي ته تنهنجي گردن جي مٿا سورن جا قدم مجھا دوستو کتاب لکھن تھا ته شیخ سنان پنهنجے مريدن سان گڏ جو نقطو هڪڙي مريد جي دعوت تي هلندي هلندي هڪڙو يهودين جو ڳوٺ اتان جو اچي گذريو ته پاسي ۾ يهودين جو ڳوٺ جي پاسي ۾ پاڻي جو کوه هو ऐं उन खूह मथां पाड़े जी औरतन पाणी पई पई ॾिसो अल्लाह सां जो ईमान कीअं थो खसे जो दस्तगीर जी बददुआ लॻी मुंहिंजा दोस्तो उन्हनि मां ई हिन जो नज़र पई हिकिड़ी औरत ते त हीउ दिलि ॾेई वई पंहिंजे मुरीदनि खे चयाईं वञो हाणे सभु कुझु हिते आहे मूंखे हिते ई रहणो मुंहिंजा दोस्त बुज़ुर्ग फरमाइनि था त हिन जेको सो उते वेही रहियो उन्हनि खे चयाईं हिन छोकिरी जो मूंखे रिश्तो त उन्हनि यहूदी चयो दादा असांजा हिकिड़ा शर्त शुरू अथनि पहिरीं त तोखे असांजे दीन में अचणो पवंदो पोइ ॿिया बि असांजा कुझु शर्तनि वेझे पूरा कंदे त पोइ बिल्कुलु तयारु आहियूं को मसइलो कोन्हे हिन जो ईमान कोन्हे ॾिया हलियो दस्तगीर जी बददुआ लॻी यहूदियुनि खे चयाईं ठीकु आहे उन जे दीन में नथो उन्हनि चयो त असांजो शर्त असांजो माल तोखे चारणो पवंदो ॿाराड़ी में मुंहिंजा दोस्त ॿाराड़ी माण्हू माल चारींदा मयूं जा बकरियूं जा रिढूं पोइ उन जा फर हूंदा पोइ उन्हनि खे जेकॾहिं किथे वसपते या ॿाराड़ी में के माल फर जे ॾेई विधो बचो ॼणे विधो त पोइ बचे खे कुले ते खणी हलंदा पोयां वरी माल पई ईंदो दस्तगीर फरमाया त मुंहिंजे कदम खे नथो मञी त तुंहिंजे गर्दन जे मथां सूरनि जा कदम हुननि चयो त असांजो शर्त असांजो तोखे माल विचारो असांजो माल हुनजो माल छा हो सूअर पोइ हीउ चारींदो हो फर हूंदा हुआ हुनखे खणी कुले ते रखंदो सभु हिन शर्त पूरा कया पोइ जॾहिं हिन जो शादी जो टाइम आयो शादी थी लान ते जॾहिं अची वेठा पामत रवाज हूंदो आहे रस्म हूंदी आहे खीर जो गिलास भरे घोट कुंवार खे ॾियारिया उहे खीर जो गिलास भरे आया खीर बि सूअर जो खीर मुंहिंजा दोस्तो हिन जे साम्हूं अची रखियो कुंवार पीतो ऐं हिन शेख सनान जॾहिं खीर जो गिलास खणी पंहिंजे चपनि जे साम्हूं आण वारो उन ॾींहुं हाणे बगदाद में दस्तगीर जी महफ़िल लॻी पई ऐं उते शेख सनान जो हिकिड़ो मुरीद जे दस्तगीर जी दरबार बार कयो त सुना जी सभु वलियां जे ख़िदमत में मुआरो मुस्तज में तो नज़र में ते दस्तगीर फरमाए उन जो त ईमान त वियो हलो सूरन खे बि खुले दे खणे ऐं मुंहिंजे कदम खे मुंहिंजा दोस्तो ही शेख सनान जो मुरीद दस्तगीर जे कदमनि में वञी पियो सुना मुझे मुझसे गुस्ताखी कई पर मां मुरीदी में सचो आया सुना अमा वरी भी बढ़ गयो अमा मेहरबानी कयो दस्तगीर फरमायो ऐ शेख सनान जा मुरीद मां बगदाद मां ॾिसी रहियो आया हुन जे गर्दन जे मथां सूरन जा कदम त अची चुका पर अन करीब सूर जो खीर पीअण वारो दस्तगीर जे दरबार में शेख सनान जे मुरीद अर्ज़ कयो सुना अमा मेहरबानी कयो मुझे मुर्शिद खे इन ॻाल्हि खां बचायो दस्तगीर के हथ में जा तस्बीह हुई मुझा दोस्तों तस्बीह वेठे पड़ी जी हिन शेख सनान लान ते वेठो खीर जो गिलास खणी पंहिंजे चपन जे साम्हूं जो आंदो त दस्तगीर बगदाद मां जो तस्बीह उछलाई मुझा दोस्तों गिलास में अची लगी आहे शेख सनान जे गिलास जीअं चूर चूर थी ज़मीन ते किरियो खीर हारजी वियो शेख सनान दस्तगीर जे तस्बीह खे ॾिठो त पाण बि बेहोश थी करे ज़मीन ते किरी पियो जॾहिं होश में